السلام عليڪم دوستو مان آهيان توهان جو پنهنجو پپو پرديسي ۽ هن وقت مان ڪوچ ۾ ويٺو آهيان وڃي رهيو آهيان ڪراچيء پنهنجي پوري سنگت ڏي گامون علي گل ملاح ۽ سهراب سومرو ۽ نجمه ڪاوش ۽ ٻيا کوڙ سارا دوست اتي مون سان گڏ هوندا ته پوء دوستو هلون ٿا وڊيو جي طرف ۽ اڄ مان توهان کي ڏيکاريندم ته علي گل جي محنت ڪيتري ٿيل آهي ۽ ان کي ڪهڙا ڪهڙا ايوارڊ مليا آهن ته پوء هلو ته هلون وڊيو جي طرف. اي با مولا ٿو ڄاڻي هيڏا هيڏا ايوارڊ اي ڙي ڙي الله سائين منهنجو اهو ڏينهن ڪڏهن آڻيندي مانکي به يوٽيوب تي سلور بٽڻ ملندو هيڏا ايوارڊ ملدا اي با مولا ٿو ڄاڻي وڏي ڳالهه آ خدا جو قسم آ هي تنبوري وارو ايوارڊ، هي اجرڪ وارو ايوارڊ، هي الائي ڇا جو آ، هي مان سمجهان ٿو هن جو ايوارڊ آ اهو، اهو هي موهن جي دڙي جو ايوارڊ، هي ڪوپ جو ايوارڊ، اي ڀا علي گل ملاح کي وڏا ايوارڊ مليا آهن مولا ٿو ڄاڻي. الائي آهي ڪاٿي خبر نٿي پئي ويو ڪاڏي. اچي ايندو پاڻ ئي ايندو. اري السلام عليڪم خوش مزي ۾ ٺيڪ ٺاڪ سلامت هجو واه واه ناظرين توهان کي خبر آهي ته مان علي گل ملاح جي جڳهه تي موجود آهيان ۽ توهان ڏسي رهيا آهيو ته ماشاءالله اهي هيڏا هيڏا ايوارڊ اها سائين جي محنت ٿيل آهي سائين باقاعدي ها مولا جا ڪرم آهن هي ڏس سنگت اسان جي هيڏي هن پاسي ڏو هلي هلي وڌي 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 هي ڏسين ٿو سنگت اسان جي ماشاءالله حيدر قادري ٿي هي گامون ٿي هي سڀ اٿئي ذاڪر وارا، هو شير دل، هي واحد، نجمه صاحبه، هي اصغر، هي علي گل ملاح، هي سهراب سومرو. ڀلا هي سڀني جا فوٽو هن هي پيالو ڪري ويا آهن ڇا؟ نه بابا هي آرٽسٽ اسان جا هيرا ماشاءالله. اڇا معنيٰ هي يادگيرو معنيٰ يادگيرو ته دوست آهن يوٽيوب هونئن ته پاڻ اسٽار آهن وڏا پر يوٽيوب تي سڀئي اسان جا دوست آهن گڏجي ڪم ڪندا آهيون. ماشاءالله ماشاءالله پوء هڪڙي ڳالهه جو بابا جيڪو آهي ڳالهه اٿي مانکي ڏک ٿيو. ڪهڙو الائي؟ هي سڀني جا فوٽو هنيا ٿي منهنجو نه هنيو ٿي. هنن جي وڏي محنت آ منهنجا سائين ايترو ٿورو رول. پوء مان به ته محنت ڪيان ٿو. ها نه نه انشاء الله لڳو پيو هجي انشاء الله تنهنجو فوٽو به ضرور ايندو هي خانا بچيل آهن ننڍا ننڍا ها ها هن وچ ۾ فوٽو ضرور ايندو تنهنجو. اڇا ها صحيح آ الله مالڪ آ انشاء الله هڪ ڏينهن فتح ٿي ويندي. نه نه فتح آ انشاء الله محنت ماڻهو ڪندو رهي محنت چور جي به رائيگان نه ويندي. حقيقت آ. تون محنت ڪرين ٿو الله سائين توکي جيڪو آ سو ضرور ان جو اجر ڏيندو هي ڏسين ٿو ڀا انشاء الله هي ڏس هي هي گورنمينٽ جو ايوارڊ اٿئي هي پاڪستان ٽيليويزن جو ايوارڊ هي ڏس واه واه ماشاءالله سائين ماشاءالله هي وڏو ايوارڊ آ معنيٰ پاڪستان جو جيڪو نيشنل ايوارڊ واه ۽ نديم بيگ صاحب ڏئي رهيو آ ڏس واه واه سپر اسٽار نديم ماشاءالله هاء هاء ان ۾ هي ڪي ٽي اين جو ايوارڊ آ هي محمد بخش سميجو صاحب جو ايوارڊ هي ڪي ٽي اين جو ۽ مختلف هي سنڌ ايڪسيلنٽ آ هو پاڪستان ايڪسيلنٽ ايوارڊ آ هي موهن جو دڙو ايوارڊ واه واه هي دبئي ۾ مليو هيو هي ماشاءالله ماشاءالله سائين واه واه بس الله ڪندو اسان کي به جيڪا ڪاميابي ملدي اسان کي به ايوارڊ مان کي به 3 ايوارڊ مليا ٿي ها نه بس ٻيو ڇا 3 ايوارڊ مان کي مليا آهن مان باقاعده گهر رکي ڇڏيا آهن هڪ ٽڪ ٽاڪ جو ايوارڊ مليو آهي هڪ شڪارپور جشن شڪارپور فيسٽيول ٿيو اتي مان سٺي پرفارمنس ڪئي اتو جو ايوارڊ مليو آهي ۽ هڪڙو جيڪو آهي ٻي جاء جو ايوارڊ مليو آهي هڪڙو وري ٻي مزيدار ڳالهه ٻڌايان گهرواريء کي ٿانو ٻوهاري به ڀلا ڪري ڏيندو آهيان، ان جو به ايوارڊ وي آء پي مليو اٿئي مولا جو ڄاڻي. حقيقت ۾ ايوارڊ اهو توهان جو قيمتي ايوارڊ اهو آهي جو جنهن ۾ زال راضي هجي معنيٰ رب راضي سڀ راضي. رحمت رسي ته رب منائيس. ته هي ڏس ٿا هي پنهنجو هي ڪلمو شريف لکيل آهي تلوار تي. ماشاءالله ماشاءالله. هو اسان جو سائين جهوڪ وارو سائين مرشد سبحان اسان جو. الله سبحان الله مرشد سائين آ. ها سائين جهوڪ شريف وارو. واه واه. سائين عطا الله ستاري خوش هجا وي وي منهنجا سائين تون مهمان آهي هتي وي هتي وي باقاعده هتي وي هتي خوش هج سلامت هج آباد رکي مولا. واه خوش ادا هي آيو آهيان ته توکي هي اجرڪ تنهنجي لاء. واه سائين واه وڏي مهرباني وڏي اها ٽوپي لاء ته توکي مان ٽوپي به ڀلي پارايان. واه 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 هي تنهنجي لاء ٽوپي. هي تنهنجي لاء ٽوپي. واه واه ماشاءالله ماشاءالله thank you سائين مولا سلامت رکي. دوستو جيئن ته توهان کي ڏيکاريم ته مان ڪراچي آيو هيم علي گل ملاح جي جڳهه تي آيم ماشاءالله ڪچهريون ڪيون سي مانيون کاڌيون سي چانهيون پيتيون سي ۽ جيڪو آهي توهان کي سائين جي محنت جيڪي ايوارڊ حاصل ڪيا اٿئي اهي محنت ڏيکاري ايوارڊ ڏيکاريا يوٽيوب تون جيڪو سلور بٽڻ مليو آ اهو ان جو ديدار ڪرايوسي ۽ آخر ۾ سائينء جا قرب جنهن مان کي جيڪو آ مان عزت ڏنو ٽوپي اجرڪ جو تحفو ڏنو سائينء جا لک ٿورا وڏيون مهربانيون سلامت مولا خوش رکندو آباد هوندو thank you thank you.